تمس شن عيد يم ناي بلو لوج يعني أمي سوي شن عيد إنما العيد لمن طاعته تزيد بل تمس عيد يمس إطاعت سندر الله تعالى سنس غرير غو رمضان آو تمس ان قدر ترنين فوين رمضان آو تمس ان قدر توبت الاستغفارت اور وانشو سو دينس پیٹی پرچار کرن اور لئیسل عيد لمن تجمل باللباسي ورکو عيد نسا چه تمس يم جمال اختیار کر قطر مجن گوڑیس پیٹ آو نئی سوار پیٹ آو برینڈیڈ گاڑی اندر آو یہ شن اصلی عید مقصد اتحان کے انما العید لمن غفر له الذنوب بلکہ عید چھ تم سی یمس گنہان آو مغفرت کرن اسی چھ رب سندس دربارس میں متمنی یا رب اسی معترف تہندس دربارس اندر اسی اس رمضان دوڑ کس پڑ دوڑن کس پڑ اس حق اس امی ادائیگی کرنس یا رب اسی اس پڑ قیام کس پڑ اس حق اس قیام اللیل ادا کرن سو حق اون یا رب اسی اس ادا تلاوت ناز گو ادا کس پڑ اس پڑ اس حق اس ادا کرن صلوات السلام یعنی درود و سلام با حضرت رسول خیر الانام صلی اللہ علیہ وسلم پڑھنا اس کت پڑھ تیوتا درود و سلام یوتا اس حق اس تیمن پر صلوات السلام پڑھنو یارو تی سوری چو زانن اچ معترف اعتراف کرن مگر تی کہیو سونی چوٹا فوٹا روز قبول اور اس کریو یہ میں بدل فردوس اس اندر جگا کیونکہ سبحان اللہ العظیم حضرت امیر کبیر میر سید علی حمدانی رحمہ اللہ تیم تیوش پنی اوراج اندر لکن سبحان اللہ سبحانک ما شکرناک حق شکر سبحانک ما عرفناک حق معرفتك سبحانك ما عبدناك حق عبادتك ما خلصت اي رب ما عرفناك ما عبدناك ما شكرناك عشنا ذكر تهند شكريا داك تهند عبادت کرن تيسا يا رب كي وما ذكرناك تهند ذكر کرن كي حق ذكرك يوتا اس حق اس تهند ذكر کرنس حق عبادتك يوتا اس حق اس تهند عبادت کرن ضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله جل وعلا ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون وقال جل وعلا قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر كبيرا والحمد لله كثيرا وسبحان الله بكرة وأصيلا إيمان والو سوري حمد و ثناء تعريف و تمجيد تسبيحات و تهليلات الله سبحانه وتعالى سدي خاطر يم ایسی کمزور ایمان کے مسلمان ان کے نزد اجتماعی طور عيد الفطر نماز ادا کرنے کی توفیق عطا اللهم لك الحمد حمدا كثيرا چونکہ فرمو سین سردارن نبی مختار محمد ابن عبد الله صلى الله عليه واله وسلم للصائم فرحتان فرحه عند الافطار وفرحه عند لقاء ربه فرمو نبی کریم علیہ الصلوۃ والسلام روز ذرا چیز خوشی آسن اگو فرحت عند الافطار اور کیا کرو مانا گڈنیش خوشی چاسن افطار کرنے وچ اور یہ چھ مراد افطارس پرد دو یم سات افطاری تیار چاسن ایمان والی چھ خوشی آسن کہ الحمدللہ اجو دو گو مکمل ایمان سان رب سن فرض کی ادائیگی کرنے کے لحاظ روز دری ہند لحاظ اور
اتاو یہ معنی کر فرحت عند الافطار یہ سا مراد خوشی عید الفطر کی دو یعنی الحمد للہ ترہ دو گئی کنترہ دو گئی اس نش الحمد للہ ٹھیک پہ ادا یا رب یہ تھو پنہ دربار قبول اور وہ فرحت عند لقاء رب اور بے کر آس خوشی یم سات بت تھی ملاقی سپدو اللہ سبحانہ و تعالیٰ ست میدان مشر سندر اور ایمان والن روزدارن خاطر آس خصوصی اجر عند اللہ جل وعلا چونکہ ایمان والو اس تھی متمنی اللہ تعالیٰ سن دربار سندر رجا کرن امید کرن کہ رب سون روزے تھو قبول سون قیام و سیام تھو قبول اور اس ربن حکم کر ولتکمل العدہ تاکہ تھی کرو مکمل یم گزر وین دو یم کنتر چھا یا یم تر چھا اور ولتکبر اللہ اور تم پت پڑو تھی تکبیرات یعنی کنتر دو یا تر دو رمضانک یم اس مکمل کر اور ام پت دبر رب ولتکبر اللہ اور بے کرو تھی پت رب سن تکبیرات بلند یم سات تھی تر دو کنتر دو رات مکلوئت آز عید گاہ کن آئے کیا پڑھن پڑھن آئی اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد رب دبن علی ما حداکم اس تو یہ تکبیرات چھو پڑھن اس چھو تو ایم مجھو پڑھن کیا اس تو ربن ایمان کی ہدایت کرو توحید کی ہدایت کرو رسالت معاب صلی اللہ علیہ وسلم اس پر ایمان ان کی ہدایت کرو اللہ تعالی اس پر پڑھیو رب سن شکر اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد رب دبن ولعلکم تشکرون کیا تکبیرات پڑھ پڑھ جو تو ایو گزرن رب سندس دربار سندر شکر گزاری کرن وے لو اور سب اسما ربک العلا سندر چیز پڑھن کہ قد افلح من تزکا کامیاب گو کامران گو سوئی شخص یم تزکیہ کر اختیار اور تزکیہ تو نفس یعنی پنس وجودس پنس اندرونس دتن پاکی کمچ پاکی توحید پاکی اللہ تعالیٰ سند کنرچ پاکی اور شرک کی غلاظت نش کر پن نفس دور اور ام پت ظاہری پاکی تی حلال خوری کرن عطا صدق کی مقال کرن عطا حرام نش بچو ظلم کر نش بچو لوکن ہند حق ہڑپ کر نش بچو یم انسان اندرونی تزکیت نفس تہ کور اور بیرونی تزکیت نفس تہ کور پلو آس لگت حلال پوسن ہند ٹوپ آس کلس حلال پوسن ہند لکما آس کھون حلال پوسن ہند آس کھون تزکیت نفس اتون ایمان والو قد افلح کامیاب گو سوئی شخص من تزکا یم تزکیت نفس کر اختیار یم پاکی کر اختیار اور رمضان اس اسی پاک کرنے خاطر آمد اور رب کرن بیان وذکر اسم ربہ اور تم پت کرن رب سند ذکر بیان اور تزکیت نفس گو اس انشاءاللہ رتس حاصل ام پت آئیو تی عیدگاہ ذکر کرن کرن رب دبن وذکر اسم ربی فصلی اور تم پت پڑھن بی نماز اور نماز تی کر اسی عید الفطر ادا اس امیو عید ہند اختصار سان مراد مگر یاد تون ایمان والو اس سارنی مسلمان خوشی پور عالمس خوشی اللہم لک الحمد یاد تون مسلمان سنز خوشی عید الفطر چا یا عید الاضحی چا یہ کم سی چیز ادا کرن الصلاح یعنی نماز ادا کرنے سے یم سات مسلمان مصیبت وات تم سات کیا چھ مسلمان آسن حتاز نماز جنازہ صلاۃ الجنازہ یعنی اس اندر چھ خوشی عید الفطر چ عید الاضحی چ یہ کم سی چیز ادا کرن رات اس لوک ون حتاز من چھ پگہ وار کر عید نماز کج من چھ عید نماز یعنی چھ ٹائمنگ چھانن اور دبک یم سات بوزک حتاز فلانی گزرو او ان للہ جناز نماز جناز یعنی مومن سنز خوشی تھی نماز ستی آسن مومن سند غم تھی نماز ستی آسن واستعینوا بالصبر والصلاة اے ایمان والو استعانت کرو اختیار مدد کرو اللہ تعالیٰ سن دربارس من طلب بالصبر اخ صبر کرنے سے تحمل کرنے سے اور والصلاة بے نماز ادا کرنے سے ونک مراد کیا چھو یمو مسلمان گبرو لکٹو بڑو مردوں کیوں زنیوں جنوں کیوں انسانوں رمضان چترہ دو روز دری اور الحمدللہ صلاۃ قیام اللیل تہجد نماز ون توس یا تراویح نماز ون توس یہ تک کر کہ نفل نماز تی ادا مگر اگر تم شخص ون
رمضان پت از کی دو پٹے پوزن وقت نمازن چھٹی کر تدن کیا تر فکر رب کرن بیان کتب علیکم الصیام تو پٹ اس رمضان چ روز فرض ائی کرن کما کتب علی الذین من قبلکم کتے پٹ پٹ تو ائی پروٹ بن لوکن پڑا اس اج فرض کرن کم موجب لعلکم تتقون تاکہ تے بن متقی اگر ایز دوی امس اندر تقوا اون لبن کین یعنی یوس پیشنس نماز کین دیگر شامس ہفتنس تو فجرس نماز کین مالا گو یہ شخص چن رمضان درخ متقی بنو مت کین امس شخص سن روز چ زاہی سبدیم چ امس شخص سن نتیج چن پاس آمد کے دربار الہی اندر کیا جی اس اس حکم آمد کرن تو چو روز در نتر یا کنتر کم موجب تاکہ تے بن متقی مگر وچن ایز ہندی پیشی کی دو تو تقوا نماز با جماعت کرن توفیق گسن شام نماز اہتمام گسن حجرس تو خفتنس واتو کی اہتمام گسن یہ میانی قدر واضح تو نہیں دلائل کس وجہ رمضان درد چشین تقوا گمت حاصل کین آئی کتھا گئی کتھا کت کت گو آچر کرنجل کرنجل گو تیل نعوذ باللہ تمی شخصس آب سارن یمی شخص رمضان سندر تقوا گو اختیار کین اور تقوا کیا چی ایمان والو اختصار سان سچی ہی کما اہل اللہ تعالی علی عباده یا اللہ تعالی حلال کر او ما امرن اللہ تعالی فی الکتاب یہ ربن آرڈر کر اسی یعنی اے میانو بندو فلان کام کر جو فستان کام کر جو اور وما امرنا صلی اللہ علیہ وآلہ وسلم بے یمک آرڈر یمک حکم ایسے نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم و کر یعنی یہ ربن دو کریو نبی علیہ السلام بھی ہچنے کریو تی یو چاہی انسانس کرن یتے سنن جو ڈوز یعنی یہ کر یہ کر یکر اور وما نہانا عنہ جل وعلا فی کتابی یمیش ایسی پرائیبیشن ممانیت مناقر قرآن کریم سندر اللہ سبحانہ وتعالی وما نہانا عنہ صلی اللہ علیہ وعلا آلہ وصحابہ وسلم اور یمیش ممانیت ایسی رسول پاکو صلی اللہ علیہ وسلم کر تیمیش روزو پا چاہی سو اکید کین مسئلن مز شا کرنک تو ترالنک حکم چاہی سو معاملات مز شا چاہی سو اخلاقات اخلاقیات مز شا چاہی سو عبادات اندر شا ہر لحاظ کرو تیو یا اللہ تعالیٰ ون یہ نبی پاک علیہ السلام ون اور تمنیش روز لوب یمنیش اللہ تعالیٰ لوب لوگ روزنک ایسی ممانیت کر آرڈر کر اور یمنیش رسول کریم علیہ السلام ایسی ممانیت کر امت محمدیہ صلی اللہ علیہ وسلم فلا انکم شبن تی کرن فستو انکم شبن تی کرن تمنیش پر انسانس لوب روزن چونکہ ایمان والو رسول کریم صلی اللہ علیہ وسلم متعلق چو حضرت انس کرن بیان رضی اللہ تعالیٰ عنہ لما قدم صلی اللہ علیہ وسلم فی المدینہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہجرت کرت مدینہ شریف آو اور ولہم یومان یلعبون فیہما اہل مدین کے لوکن خطرہ زدو تم تک اندر نچ نچنا کرن گندنا ہنا کرن فقال ما ھذان یومان رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو ما ھذان یومان اے مدین کے روزن والو یم کیا زدو چھتے مقرر کرمیت قالو کننا نلعب فیہما یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فی الجاہلیہ تو یا رسول اللہ اسی از دور جاہلیت اندر یمن دون دون اندر گندنا رندنا کرن اسنا نچنا کرن یعنی اجازت خوشی کی لحاظ بناون اور فقال صلی اللہ علیہ وسلم ان اللہ قد ابدلکم بهما خیر منهما فما عید الاضحى وعید الفطر فرمو کہ مو دیو دو گندن کیو دو بجائے چھوتے ربن ز بدل ز دو عطا کرمی خوشی ان ز دو اگو عید الفطر وعید الاضحى گندن شرکا ہر یس جائز بڑ شڑن آسی گندن بڑن آسی گندن مردن آسی گندن بلکہ عید دوست مسجد نبوی صلی اللہ نبوی صلی اللہ علیہ وسلم صدر حبشک تم کرتب کشتی کرن وول ریسلنگ کرن وول مسجد اندر پانوئی کشتی کرن موج سوئن عائشہ رضی اللہ تعالیٰ عنہ تیوس تماش وچن رسول کریم صلی اللہ علیہ وسلم فکس پر وہ نکبرات چو بے شک چی خوشی مردن تی مستوراتن تی جنن تی انسانن تی لکٹن تی بڑن تی ہر ایک اس دیئے یہ خوشی کت پوڑ منانک یسی دیو اجازت مگر یہ اللہ تعالیٰ سے حدود رسول پاک نے حدود پامال گسن کہیں آج بے شک مسلمانن خوشی اچ غم سید برت اچ غم سید برت پور عالم چھ ونکس ودن غزہ ہس پٹھ ودن پور دنیا کن باقی تمن مسلمان علاقہ اندر یتن یتن مظلومیت چھ چلن یتن یتن ظلم چھ چلن انسان سن دل چھ ایک طرف عزت خوشی اندر مگر بے طرف یاد پیون کہ سین لکٹ لکٹ گرہن مات چھ چھل کت پٹھ چھ پتھر یون تراون چاہے غزہ کت چھا یا بدل کوئی علاقہ کت چھا ربا اس مسلمانن تہ کرجو پنی روچ تمن لکٹن گوبرن
کرزو روش یم دد یم دنیا درائی یارو کم کرزو پنیس دربار سندر فردوس اعلی سندر کرزو داخل ربا یم اس اندر یت درامت چ تم د کرزو فردوس اندر داخل ربا یل مت اس کی موتک تئی پیال چانایو اس تی کرزو ایمانک موت عطا اور پنیس دربار کرزو اس رسول کریم صلی اللہ علیہ وسلم ان حوض کوثر اشتریش نصیب اس تہ دست مبارک یارو تہ شفاعت تین سفارش تھجو اس سارنی نصیب اس اور پنیس دربار اندر فردوس اندر دیجو اس جائے چونکہ ایمان والو اچھ ساری زانن یہ اچھ اختتام تیم پت کہ لیسل عید المن لبس الجدید بعض اوقات چھ بھائسان لکٹن بڑن تی خیال آسن کہ اے عید حاصل چھ شاید نئی پلو لاگن سی اگر چھ سنت چھ عید دو صاف پلو لاگن نئی پلو لاگن امس استطاعت چھ مل ان پلو نئی پلو لاگن چھلمی پلو لاگن کیاز عید چھ خوشی چھ اظہار چھ پانوئن مسلمانس مسلمانس ملاقی سبدن مگر شاعر کرن بیان مگز عید ہوں تب لیسل عید لمن لبس الجدید تمس چھ عید یم نئی پلو لوگ یعنی امی سی چھ عید انما العید لمن طاعته تزید بلکہ تم سی چھ عید یمس اطاعت اندر اللہ تعالی سنس پھر گو رمضان آو تم سن خاطر ٹرننگ پوائنٹ رمضان آو تم سن خاطر توبۃ الاستغفارت اور ون چھ دینس پیٹھی پرچار کرن اور لیسل عید لمن تجمل باللباس والرکوب عید نسا چھ تمس یم جمال اختیار کر اتر مجن گڑس پہ آو نئی سواری پہ آو برانڈیڈ گاڑی اندر آو یہ اصلی عید ہن مقصد تہن کہ انما العید لمن غفر له الذنوب بلکہ عید چھ تم سی یمس گنہان آو مغفرت کرن اس تہ رب سندس دربارس اندر متمنی یا رب اس چھ معترف تہندس دربارس اندر اس یس رمضان دوڑ کتھ پٹھ دوڑن کتھ پٹھ اس حق اس امچ ادائیگی کرنس یا رب اس حس پٹھ قیام کتھ پٹھ اس حق اس قیام اللیل ادا کرن سو حق ہن یا رب اس ادا تلاوت نز گو ادا کتھ پٹھ پٹھ اس حق اس ادا کرن صلوات تہ سلام یعنی درود و سلام با حضرت رسول خیر الانام صلی اللہ علیہ وسلم پڑھنا اس کتھ پٹھ تیوتا درود و سلام یوتا اس حق اس تمن پٹھ صلوات تہ سلام پڑھن یا رب تہ سوری چھ زانن اس چھ معترف اعتراف کرن مگر تہ کہو سون ٹوٹا پھوٹا روز قبول اور اس کریو یم بدل فردوس اندر جگہ کیونکہ سبحان اللہ العظیم حضرت امیر کبیر میر سید علی حمدانی رحمہ اللہ تم تس پن اوراج اندر لکھن سبحان اللہ سبحانک ما شکرناک حق شکر سبحانک ما عرفناک حق معرفتك سبحانك ما عبدناك حق عبادتك باقل شد اي رب ما عرفناك ما عبدناك ما شكرناك اشناس قر تهند شكري عداك تهند عبادت کرن تيسا يا رب كي. وما ذكرناك تهند ذكر کرن كي. حق ذكرك يوتا اش حق اس تهند ذكر کرنس حق عبادتك يوتا اش حق اس تهند عبادت کرنس ونقرات شیمان والو اگر انسان پنن خطان اعتراف چنا کرن اتبا رسول کریم صلی اللہ علیہ وسلم فرمو کل بنی آدم خطا پرت کان بنی آدم چھ گناہ گار بلکہ تو ایسا ایتن تجدید تھا ون مبالغہ ون آگو کلو بنی آدم الخاطئین نانا خطا سٹھا زیادہ غلطی کرن ویل یعنی بہ بیتو کی شاید مگر فرمو نبی پاک صلی اللہ علیہ وسلم و خیر الخطائین التوابون بہترین گناہ گار بہترین خطا کار چھ تمے یم لوگ توبہ کرن ویل آسن صحیح مسلم چھ روایت فرمو رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم اذا اذنب العبد ذنبا قال الله تعالى رب شي حديث قدسي الله تعالى چولن اذا اذنب العبد ذنبا يمسات بند شنا گناہ کر يعني اس اس ساری گناہ گار اور ثم قال يا رب اغفر لي تم پچ بند ولن اے میاں ربا میں کر سا مغفرت يقول الله تعالى ان عبدي يعرف ان له ربا رب چ دبن اے میون بند چ زانن کہ میانہ خاطر رب یعنی مین بندن دو میانہ ربا مے کر مغفرت اے فرشتو گو یہ میون گناہ گار بند یم کتن اعتراف کرن کہ مش کستان رب یعنی الرب ونت الخالق المالک المدبر الخالق ونت بناون وول المالک ونت مالک چھ یم سدس توئی تب نوکر تو غلام چھ اور المدبر اس تو مین پلاننگ کرن وول چھ یعنی بند چھ نہ پڑن یا رب اغفر لی معنی کیا گو یا رب یعنی یا خالقی اے میانی بناون والا و یا مالکی اے میانی مالکا و یا مدبری اے میانی
پلاننگ تو تدبیر کرن والا اغفر لی تلز میں بخش میں کر مغفرت اور مغفرت کا چون ایمان والو عرب اس کرن استعمال مغفر ہیلمٹ خاطر یس تم لڑائی اندر جنگس اندر کلس اس ہیلمٹ لاگن تت ایک زو فائدہ آسن اخ فائدہ است کی آسن یہ اس کلس چھپاون کلس مز اگر عیب آسا کی سوس تو نون نیرن کین دویم چیز اگر ای نبر کین تلوار ٹاس لایا دنڈ ٹاس لایا کان یہ اس شیلٹر بنن امس اس عذاب کلس گسن کین اور اس مغفرت چھ تو تب منگن مراد کیا چھ آسن ربا میں ان گناہن کر مغفرت مانا وہ اخ چھپاو مین گناہ یارب اور دویم مے کرزن تم گنہان مجھے مقابل عذاب قیامت کی دوہ کے آخذ کرزم تم تباہ تو برباد تو مین گناہ دوم تھی ناز کرزم قیامت کی دوہ ذلیل کہ رب بندہ یہ گناہ چھت کرمیت اور یہ ہی گشت باز اوقات تو اس کر قیامت کی دوہ اللہ تعالیٰ پرد یعنی ایکسپوز گئی نیم سین گناہ مگر یہ سارے نہیں پلوٹ کے جہنم اندر نین سوری چھو پریشان لما ہی کیا اس دزن اے امیس ان گناہ کیا چھو چیسے نے پتا کہ ہند کھیو کتی تو مگر دزن چھو گو امیس گو پرد مگر عذاب چھو سے پر چلن نہ یہ اس مغفرت چھو مگن ربا آخ کرزی میں پرد تی بے کرزم نہ عذاب تی کہین یہ چھو مغفرت اصل مراد آسن رب بغفر لی یعنی ربا میں کر پرد تی اور بے کرزم یسی افو تی اور فرماو رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ بند چھنا یہ ولن ثم اذنب تم بچو توب کرد بے یہ گناہ کرن گناہگار بند تم بچو بے دبر یا رب اغفر لی یا رب اغفر لی میں ربا میں کر مغفرت رب چھ دبن ان عبدی قد اذنب و یعرف ان له ربا الذی سیغفرو میون بند چھو گناہگار سو چھ زانن کہ میون چھ کستان رب اس میں ان گناہ مغفرت کرے قد غفرت کہ یا عبدی نیر میں کری چھ مغفرت ثم اذنب تم بچو بے یہ گناہ کرنی بند تم بچو دبن بے یا رب اے معنی ربا اور وہ یقول رب ان عبدی یعرف ان له ربا میون بند چھ زانن کہ میانس بندس چھ کستان رب غرض بن خرات چھ ایمان والو تو تب چھ ساری گناہ گار ساری چھ سیاہ کار ساری چھ خطا کار یا رب نعترف و نبوء لک بنعمتک علینا و نبوء بذنوبنا فاغفر لنا یا ربنا یا رب اس چھ اعتراف پنن پنن گناہ کرن معترف بنن پنن خطا نہ مگر یا رب تہی کریو سانین گنہان افو تو یو چو گنہان افو کرن وے اللہ تعالی تھین سہی عید پنی دربار قبول اور ایمان وے لکٹ کیو بڑ تھین پر خیال رمضان پت تی روزو نمازن ہون تی تھی پٹ برقراریت اختیار کرن ات پٹ یم گروٹ کور تکبیرات پڑھن پڑھنی نیرو اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد چند یس بچی شریف خطر شو سکجو بھرپور ادا نبر کین یہ مسافر چ مساکین چ فقرا چ تمن تی کجو ادائیگی اللہ تعالیٰ کر ہر سنس خرس اندر ہمیشہ شامل حال روز ہر سان خطر خر کے لحاظ رب العالمین اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد.